منی نام محمد ریاض ایں، منی پت ءِ نام حاجی میار ایں، ما ہوشاپ ءِ نندوکیں مردمے اوں۔ تقریباً 5 ماہ ءَ ساری من یک مردمے ءَ چہ میسج ءِ ذریعہ ءَ تھریٹ کتا، دھمکی داتا کہ تو پلان تنظیمانی واسطہ کار کنگا ئے، پلان کار کتگاں، من ترا فلاں آ فورس ءِ دستا گرائینی، پلان چیزانی دستا گرائینی، ترا جنائینی، چست کنائینی۔ تو تقریباً 5 ماہ تک لگاتار اے میسج آئی ءَ جاری بوتگاں۔ 5 ماہ ءَ چہ رند نوں 2 ماہ بیتیں کہ منی فیس بک ءَ کتا، وڑ وڑیں پوسٹ شیئر کنگا ایں۔ بلوچانی بارے ءَ، اسٹیٹ ءِ بارے ءَ، منشیات ءِ بارے ءَ، یعنی کہ مردم سجیں پبلک سرپد بہ بی کہ اے من نہ اوں۔ اے I D fake بوتا، اے I D دزگ بوتا، منی I D ءِ پاسورڈ دزگ بوتگاں، یا منی I D hack کت کہ چو من سرپد نہ اوں کہ چے طریقہ کتگی۔ بہرحال منی I D ءِ سرا مخلوق ءَ دھمکی دیگا ایں۔ سے چار مردم ءَ را دھمکی داتگی۔ آ مردم منی تصور ءَ چہ ڈن آں۔ آ مردم من نزانی کہ چونیں مردم آں، کجا نشتگاں، چے کار کنگا آں۔ آیاں من زندگی بھر نہ دیستا۔ پدا آ مردم منا میسج ءِ سرا دھمکی دیگا ایں کہ ترا ما اے وڑ کناں، ترا ما چست کناں، تئی واسطہ پھانسی ءِ پندا تیار ایں، چوشیں آئیں۔ یعنی کہ بازیں تھریٹے آئیگا ایں۔ تو اے سجہیں مردمانی سرپدی ءِ واسطہ من گوشگا اوں کہ اے فیس بک ہیک کنگ بوتا، اے فیس بک ءَ غلطیں مردمے استعمال کنگا ایں۔ نزانے چی رنجشے، ذاتی دشمنی یا رنجشے ءَ، نزانے چی طریقے ءَ کہ ایشی ءَ ناراضگی ہست ایں۔ اور اے مردم کہ اے فیس بک ءَ استعمال کنگا ایں، ایشرا من یکیں گپا گوشگ لوٹیں کہ ترا اگہ رنجشے یا نارضائی چماں چہ ہستیں، من یک سادہ ئیں مردمے اوں، یک عام مردمے اوں، یک ٹیچرے اوں، اسکولے چلائینگا اوں، اسکولے وانینگا اوں، علاقہ ءِ سجہیں مردم منا چہ سرپداں، زاناں کہ منی کار چی ایں، منی روزگار چی ایں، اور آدگہ مردم علاقائی سطح ءَ یا ڈنی مردماں آیاں کہ اے میسج دیگا ایں، تھریٹ کنگا ایں، تو آ بھی بہ سمجھاں، سرپد بہ باں کہ اے مردم من نہ اوں۔ اے دگہ یک مردمے آئی ہیک کتا، I D hack کتا، یا کہ پاسورڈ منی حاصل کتگ ات، چے طریقے ءَ۔ با انکہ گوشگ لوٹیں کہ اے دری مردمے نہ ایں، اے وڑیں کارا درآمد نہ کنت۔ ہرچی وتی سنگتے، وتی براتے، آرا دلرنجی، نارضائی ہستیں، تو لہذا آ مردماں تنگ مہ کنتیں، آ منی کرا بیتیں، مسئلہ آیوکا منا چہ محدود بہ کنتیں۔ انو پوریں مخلوق منی خلافیں کہ بھئی اے کار تئی ہم بازیں مردمے سرپد بیگا ایں، بلے انچیں ناسرپدیں مردماں سرپد بیگا نہ آں، یعنی فیملی سرپد بیگا نہ ایں، کوکار و جنگ کنگا آیاں، بازیں مردم گوشگا آیاں، مارا ایکسیڈنٹے بہ بی، چیزے بہ بی، ایشی ءِ ذمہ تئی ایں۔ حالانکہ فیس بکانی اے وڑیں واقعہ کئیوں بوتگاں، کئیوں مردمانی واقعہ بوتگاں، کئیوں مردمانی فیس بک بھی ہیک کتگ انت، مردمانا دھمکی داتگے۔ نوں من لہذا مردمانا ہمینکا گوشگ لوٹیں، ہمے میسج دیگ لوٹیں کہ اگہ یک مردمے ءَ منی ضرورت ایں، منی کار ایں، تو من ہوشاپ ءِ نندوکیں مردمے آں، ہمودا بیتیں۔ اگہ من غلط اوں تو بیتیں، غلط ءِ یعنی سزا ءِ واسطہ من حاضر اوں۔ اگہ من صحیح اوں تو آ پلیز اے گپ ءِ سرا بلیو بکناں، یقین بکناں کہ یک من ساداریں مردمے اوں، من اے وڑیں حرکت کسی گوما کت نہ کنی۔ اور علاقائی سطح ءَ آ جست و پد بکناں کہ یک مردمے گوما منی کلش یا ناراضگی ہستے یا دلرنجی ہستے، تو واقعی من آیانی مجرم اوں، آیانی گناہگار اوں۔ تو وتی فیس بک I D ءِ نام ءَ بگوش اور تو اے ہم بگوش کہ تئی فیس بک I D ءِ ہما کہ پروفائل پکچر ایں، آ چونیں پکچر ایں؟ پکچر ڈیلیٹ کتگی سر۔ تو وتی نام ءَ آئی ڈی۔ ہاں، منی I D ریاض میار ءِ نام ءِ سرا ایں۔ اگر ریاض میار ءِ نام ءِ سرا آئی ڈی ءِ سرا کسی ءَ را میسج ات تو آئی بہ سمجھی کہ اے من نہ اوں۔ اے دگہ گیریں مردمے، بلے چے وجہ اے کارا کنگا ایں، رنجشی چیزے ہستے، تو اے من نہ اوں۔ سجیں پبلک منی اے میسج ءَ سرپد بہ بیتیں اور منا فورس مہ کنتیں۔ پلیز من ریکویسٹ کنی پبلک ءِ گوما کہ آ منا میسج مہ کن، تنگ مہ کنتیں، بار بار منی مردمانی کرا مرو کہ مارا ریاض ءَ میسج کنگا ایں، من نہ اوں، اے دگہ یکے۔ لہذا تئی I D ءِ تہا تئی جندے پکچر، تئی جندے کوہنیں پوسٹ ہست یا اناں؟ درست ڈیلیٹ کتگ انت۔ بس صرف تئی نام ہستیں؟ نام ہستیں منی۔ دگہ تو کیا ریکویسٹ کنگ لوٹے؟ تو اے ہم ریکویسٹ کنگ لوٹے کہ ہمیں مردماں بہ پٹاں؟ ما یعنی کہ سرفیس ءِ سجیں مردمانی گوں ہر یک مردمے ءَ ریکویسٹ کنی ءُ سرفیس ءِ مردماں پولیس ءَ نی ریکویسٹ کنی، انتظامیہ ءَ ریکویسٹ کنی، ریکویسٹ کنی۔ اگر دگہ بھی سنگت ہیکر زانت کت کناں، طریقہ کار ہستے، آیانی گوں ریکویسٹ کنی کہ اے مردماں پولیس در بگیجاں۔ اگر مرچی منی گوما بوتا تو باندا دگہ کیے گوما بھی اے مسئلہ بوت کت کناں۔ دگہ یک غریبیں مردمے بھی پسی ہمے مسئلہ آں گوں دوچار بیتیں کہ مرچی ہمے مسئلہ آں گوں من دوچاروں۔ تئی گوما اگر سنگتی رابطہ کنگ لوٹی، چی حساب تئی گوما رابطہ کت کن؟ منی نمبر سر رابطہ بکنتی۔ وتی نمبر گوشتی میں۔ ما، منی نمبر، فون نمبر، اگر کسی ءَ رنجشی ہستے کہ دھمکی داتگی، یکے گوما گڑبڑی کتگی، تو آ منی نمبر ءَ منی گوما رابطہ بکن۔ منی نمبر 03168728700۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنت گھنٹی ءِ بٹنا۔